لال تڪڙي تي تلدي ڏٺين. لال تڪڙي تي تلدي ڏٺين، سياڻي گليان چ گهمدي ڏٺين. لال تڪڙي تي تلدي ڏٺين، سياڻي گليان چ گهمدي ڏٺين. سنانا رل گيا ڪهڙي ڳالهه اي، ڇا به گليان چ رلدي ڏٺين. محترم جناب استاد صاحبان، هيڊ ماستر صاحب، ٻيا استاد صاحبان ۽ پيارا شاگرد ساٿيو ۽ آيل مهمانو! سنڌو وادي جي مست هوائن ۾ صبح جي مهڪندڙ گلڙن جي برکا پرڪشش آسمان هيٺ ڀٽائيء جي ديس تي رهندڙ سڀني دوستن کي اسلام عليڪم. بهار جي موسم جي سريلي پهر ۾ ۽ من موهڻي وقت ۾ نائين ڪلاس طرفان هڪ الوداعي پارٽي جو اهتمام ڪيو آهي. آئون نائين ڪلاس وارن کي نائين ڪلاس وارن جو شڪر گذار آهيان. جنهن مون کي چند لفظ ڳالهائڻ جي لاء هي پارٽي جو اهتمام ڪيو ته جيئن اسان جيڪي به ڪوتاهيون ڪيون هجن انهن جي معافي وٺي سگهون. اسان 5 سال هن اداري ۾ پڙهيا آهن، تعليم حاصل ڪئي آهي، انهي ۾ اسان جو به پرايو آهي اهو اسان ئي ڄاڻون ٿا. تعليم جو مطلب سڌارو آهي ۽ سڌاري جي اهم شاخ اخلاق آهي. آئون دعويٰ سان چوندس جنهن شاگرد ۾ اخلاق نه هوندو اهو ڪڏهن به ڪامياب نه ٿيندو ۽ جنهن شاگرد استادن جي عزت ناهي ڪئي اهو ڪڏهن به ڪامياب نه ٿيندو. هر پل اوهان کي ساربو، پل ڪين نه وساربو. هر پل اوهان کي ساربو، پل ڪين نه وساربو. سانوڻ رت جو بادل بڻجي آب اکين مان هاربو. سانوڻ رت جو بادل بڻجي آب اکين مان هاربو. ساري رات جاڳي من کي ميڻ جيان ڳاربو. مري ته وڃان ها مان پر. مري ته وڃان ها مان پر اوهان جي يادن سان پاڻ کي جاربو، اوهان کي نه وساربو، ها دوستو اوهان کي نه وساربو. اسان کي ضرور ياد رکجو، جڏهن ساوڪ جي ميدان ۾ ڪو جوڙو مرڪندي ڏسين، جڏهن ڏک جي ميدان ۾ ڪو ڏک جي وقت ۾ ڪو روئندي ڏسين، جڏهن معصوم جذبات وڍجندي ڏسين ۽ جڏهن ۽ مور جي مٺڙي لات پريت جي پٽن ۾ ٻڌين، تڏهن ضرور سارجا، ها دوست ضرور سارجا. اسان پنجن سالن ۾ به مڪمل نه ٿي سگهياسين، اهي ئي اڌورا سڌورا انسان رهياسين، نه ڪڏهن ختم ٿينداسين ۽ نه ئي مڪمل ٿينداسين. اسان ڪالهه به گيت ڳاتا اڌورا، اسان ڪالهه به گيت ڳاتا اڌورا، اسان نينهن نياپن ساڻ لاتا اڌورا، اسان سچ سوري سڃاتا اڌورا، جفائن سان ويهي وفائن کي توريو، جفائن سان ويهي وفائن کي توريو. پڻي تئي پاڙيو، اسان پنهنجو پورهيو، رڳو رنگ راڳيا، اڌورا سڌورا، اسان اڄ به ساڳيا، اڌورا سڌورا. دوست اسان اڳتي پنهنجي منزلن ڏانهن وڃي رهيا آهيون، انهن ۾ اسان جي استاد صاحبان جي دعائن جو سودو کڻڻ لازمي آهي. ۽ آئون ڪو گريجوئيٽ يا براسابر نه آهيان جو لفظن جا انبار لاهي ڇڏيان، آئون ايترو ئي چوندس ته محنت ۾ عظمت آهي. انهي کي جڳائڻ پوندو. چوندا آهن ته انسان کي ستل انسان کي پاڻي جي بوندن سان به جاڳائي سگهجي ٿو پر قوم کي ستل قوم کي جاڳائڻ جي لاء شهيدن جي رت جي ضرورت آهي. آئون انهن استادن جي يادن جي سهاري ئي پنهنجي منزل ماڻيندس ۽ اوهان کي ڪنهن ڪڏهن به ڪونه وساريندس. زندگي جي ڪنهن موڙ تي ضرور ملنداسين. اوهان جون عمرون ته گلابن ۾ گذريون. اوهان جون ته عمرون گلابن ۾ گذريون، اسان جون حياتيون عذابن ۾ گذريون. غريبن جا ٻچڙا لنگهڻ تي سمهي پيا. غريبن جا ٻچڙا لنگهڻ تي سمهي پيا، نوابن جون راتيون ته شرابن ۾ گذريون. هن هو جنت جي واٽن تي واعظ جون راتيون حسابن ڪتابن ثوابن ۾ گذريون. اسان حال دل جو نه اوري سگهياسين. اسان حال دل جو نه اوري سگهياسين، وصل جون گهڙيون به حجابن ۾ گذريون. دوستو استاد صاحبان جون مهربانيون جنهن مون کي مون ناچيز ادنيٰ شاگرد کي چند لفظ ڳالهائڻ جي اجازت ڏني. اسان کان جيڪي به غلطيون شڪايتون ٿيون هجن انهن جي دل جي گهراين سان اسان کي معاف ڪندا. اوهان جي دعائن جو طلبگار آهيون. هاڻي چند سٽون اوهان پيارن جي نانء. ڪوئي بڻ گيا رونق پکيان the, ڪوئي بڻ گيا رونق پکيان the, ڪو ڇوڙ ڪي شيش محل چليا. ڪوئي بڻ گيا رونق پکيان the, ڪو ڇوڙ ڪي شيش محل چليا. ڪوئي پليا ناز the نڪريان وچ، ڪوئي ريت گرم تي ٿل چليا. ڪوئي ريت گرم تي ٿل چليا، ڪوئي ڀل گيا مقصد آوان تي، ڪوئي ڀل گيا مقصد آوان تي، ڪوئي ڪر ڪي مقصد هل چليا. اي هر ڪو مسافر اي فريد، ڪوئي اڄ چليا، ڪوئي ڪل چليا. خدا حافظ.